دنی ملک ما رشیا بوتگو ما اودا انسٹیٹیوٹ بوتگو ما واننتا ما دیستا امریکہ من جندا ونتا اودا ادارہ یہ وڑا نیا اودا ادارہ سوچتا تا روچ مروچی میں نہ سوچتا کہ پرچم ما یک افسری جوڑنا بوتوں من کمپیٹیٹیو ایگزام ایک استے کلیئر نہ کرتو ما یک بیوروکریٹی جوڑنا بوتوں یا ما سے ملازمت ہسٹری میکر بلوچی درود درحبات منا اسحاق خاموش شرپندے چاروں کا ہرند جاگا نشتگے دعا و سلامت باتیں امروز بہارا باتیں غم و گڑتی مگند آتے شرپندش وزانت کے ماوتی یوٹیوب چینل وسیع لگا ما واجہاں گو گندنند کنیں کہ آہنی سیادی زند جتا جتا ہی پڑا کوستے مرچی گو ما یک انچیں واجہی ہم نیادیں کہ آئیے سیادی گو علم و زانشائیں بزان تعلیم و ایجوکیشن آئیں چاہ نود سے آئی واجہ زہگانا علم نہیں مگا ہارے گاہیں آنا وانی نگائیں ہائیے وتی انسٹیٹیوٹ ہو ادارہ کہ یہ وانی تگاں بازیں زہگانا تعلیم داتا ہوا مرچی مزنے ہودانی سراسارا پاکستان تو کا آنا مزنے نامی بلوچستان تو کانی مزنے نامی ہستے مرچی میں مہمان سر ظاہر حسین صاحب سر ماترا وتی مرچی دیوانہ وشت کنے ماتی منتواریں کہ تو وتی گرام بہائیں وحدہ چھ مارا وحدہ تا گھوما امنی آدے وش بات ہے سر تو مارا گشت کنے کہ تو چا 1990 سے علم و زانش بزن تعلیم پیڑاگو ہم گرنچے تو سر وقت ڈنی ملکہ ہم ونتا ادا ہم ادارہ انتو کا ونتا بلے ای خیال ترہ چونی احد کہ تو یک ادارہ ہی جوڑ بکنے ما پنجگور تھا او زہگانا بوانی نے جی آودی آیا کہ تو وتی ادارہ کے جوڑ کو تگا انسٹیٹیوٹ کے جوڑ کو تگا آودی مطلب یہ پرائیویٹ ادارہ نہیں وہاں نہ کہ علم و زانش والا چونی ایک رجحانی استد جی بالکل چونکہ منی تعلق شما اکران ہے پنجگور ہے اور ما یک اسکالرشپ یہ ترو امریکہ سلیکشن بو تو ما شوتے ہودا وہ آنگا ایشا مختلفیں کستے مردمان مختلفیں یونیورسٹیزاں دیم دا اور منی چونا یا مطلب وہ آہا گو منی کستے شوق انگریزی تاہا چاہ اسکول زمانہ باز بودتا پرچہ انگریزی یک انچیں مطلب اجنبی چیزیں بودتا میں علاقہ ہاں کہ ایشی کمی باز محسوس کنک بودتا ہمیں دوران کہ میں 86 سائنس کالج بودتا گونتا 87 یہ دوران کستے منی کوشش ہمیں بودتا کہ میں انگریزی شریعہ بسک کرنو انگریزی ایک سے آٹھما سکہ کے زیادہ کوشش بودتا گوڑا یہ دوران پتہ بلوچستان یونیورسٹی ہے ایم اے انگلش لٹریچر میں اسٹوڈنٹ بودتا گا اور ماں انگریزی تہا کستے کوشش جو سکباز کتا کہ ماں انگریزی شر بیسک کرنو پدا اشرا کستے ٹرانسفر بکنا ہمیں دورانہ کستے یو ایس سیڈ ایک زمان اسکالرشپ یافتت آیا کسے مکران اسٹوڈنٹانا دیم دا امریکہ وانگے ہاترا پورا ہمیشہ چی یکی مانتا یہ اسکالرشپ تقریبا ہمیں مطلب ہے کہ اسی تہا فارم جمع بوتا نو اشتا سلیکشن بو تو ما پراسی اگوستا میں سلیکشن بو مشوتے ہوں دا اور او در آوگا چھے مطلب ہے ما یونیورسٹیزا مختلف ہیں مارا دیمش دا او دا ما تقریبا 35 سنگت تے مکران نہ بلکہ سجیں بلوچستانہ پدائشی سلیکشن بوتا ڈویژنل وائی سیٹ سے تا اور او دا ما 1 تو 2 سالہ 2.5 سال اندازی ماوتی ڈگری آنا گیپتا اور واپس کے ما واتر بواہتا ای ویشی کہ ای گپا دوہا سرپدن کے مکران تہا انگریزی ہے آٹھم با انچو مطلب شر اندازیہ اسٹوڈنٹ آنا یہ چیزیں مجھے نیستت مطلب چانسی گوشے یا چیئے گوشے چونکہ میں کورسز میں سجائیں چیز انگریزی تہاں ہیں تو ایشی واسطہ کستے ضروری ہمیشہ کہ طالب یہ چیزہ بیسک کن شر اندازیہ بلے موتی کستے ہمیں ڈگری کی گپتت ماہتا 92 سے یا ماہ ہمیں فیصلہ کو کہ ماں ہمیں چیزیں دیما بے بیری ماں قرآن تہا تو وہ موتی ادارہ ہی پنجگورہ جوڑ کو آ زمانہ مخلوق واسطہ ایک عجیب ایک چیز یہ کہ انگریزی ہے نیمگا آہا گو وانگ بلکہ نہ کہ بعض مردوں ہنچو ہمیں مطلب اسے منی چار گاہ تک کہ چو انگریزی گپ جا امریکہ بتا یہ ایک عجیب چیز ہے تو ماں مطلب اسے شروع آتا رہا 92 سے یا ہمیشی کو پنجگورہ ادارہ پچ کو
ادارے اگوں پچکنگا منا ہنچے شریں ریسپانس سے گونڈوانی ملت کہ مطلب گوشک نہ لوٹی گونڈوانی و ریسپانس ملت سر گوڑا ترا پبلک کے نیمگا محلوق کے نیمگا سپورٹ چی رسد پچھے یک چیزی مخلوق کے تہا سپورٹ طرح ہما وڑا رسی کہ تو یکشتا چیزی شروعات کنے تو آرہ ہما طریقہ دیما برے اور بعض مردوں ہمیں سمجھے کہ سیریسلی چیزیں بشاید دیما مابا ہی برو گورنمنٹ کستے یک ملازمی جوڑ بھی یا جا گئی اپلائی بکا اپلیکیشن بدا سرکاری اور نوکر بھی وقتی طور کارا کنا گئے آسر پر نہیں تھا کہ ماں یہ کارا مستقل سوچتا تھا پرچہ کہ ہما ٹیمہ کہ ماں امریکہ ہے تھا ماں یہ چیزیں انہیں ذہنائت کہ بھئی میں مکرن چوں کہ بلوچستان چھے باقی علاقہ ہاں کمو کی چو اوپن مائنڈڈ تریں وہ دا وانگے رجحان کمو زیادہ ہستت شرط ادا آوڑے مطلب چیزیں نیستت کہ مطلب قبائلی میں بلوچستان آدھے علاقہ ہیں شاہن چی کم مختلف ہے گوڑا ای حوالہ کستے ماں ہمیں سمجھے کہ ادھے ضرورت گونڈوانی سکا انگریزی زبان ہے اور انگریزی زبان اگر دیما برو گوڑا ادھے علم سک دیما رو اور ادھے سکولز شاید بہتر ببا شی حوالے ادھے کسی کالجز بہتر ببا ادھے یونیورسٹیز کستے بلوچستان چونکہ بلوچستان یونیورسٹی زمانیہ شاید یہ وڑی چیزیں میں طالبی برو ادا یہ کستے ہم انگریزی کے سیکھی ہوتی بوکساونت کا اور آئی تا بہتری کے ایک مطلب ایک رول یہ تھی ایک انچے چیزیت کہ انگریزی بالکل انچو مطلب آوڑین چیزینیت کہ عام بھی اور ماں ہمیں سلسلہ کستے ہوتی کارا شروع کو جوان آب حدہ کہ انچو سال گوستا 1990 بغیر تا 2021 کا سر ظاہر حسین صاحب کے آئی فیلڈ تہائیں آئیا بازیں جنجال و جیڑا ہم سگے تگن تو بازیں سردگار دیستگا اما اگاں ایجوکیشن بلوچستان تہا مکران تہا ایجوکیشن ای سسٹم ہے کہ پرائیویٹ اسکولز پچ بتگا ادارہ پچ بتگا آ زمانہ گا ای مرچییں زمانہ گا تو چچو فرق گندے کہ چچو بدلیت کا تی سوسائٹی تو کا یا اشاوتی اما کے رول ہیں آوڑا پلے کت کتا اور مطلب آئیے اما کے سمریں آئیے مچھون دیست کت کریں صحیح منی ویشی کی کار بوتا کہ انگریزی زبان وانے نک منی وتی پرائیویٹ انسٹیٹیوٹ بوتا من وتی ہما وسط مطابق کا ہر چی کی منی رول بوتا من وتی کوشش کتا پلے کنے گئے پنجگور سطح وتی وحدہ ای وہ کنجے ٹوہیں سوال علم بابتا کا تو گپ جنے اور ایجوکیشن سسٹم بارے تو گپ جنے اور ایشی تہا کستے بعضیں چیز کے استے ہنچوشن کہ آ یک مرد میں آوتی رولا تو پہلے کہاں باقی ٹھیک ہے نا ادا اسکولز ادا کالجز ادا کستے پتہ یونیورسٹیز نہیں جوڑ بوا گو ادا اس سسٹم میں بدل کرنے کے ہاتھرا اسی واسطہ مزنے کستے بعضیں پلاننگ و بعضیں ہنچی چیزیں کہ آش برزی سطح کانا بو تنتنگ اور بہترین چیزی بو میں ویسے کہ رول منی جندے ہمیں بوتا کہ میں واننتا طالب پیدا کو تو طالب یونیورسٹیزاں شوتگاں طالب کستے کسی اگر شمنی طالبان ٹیچری لگ گتا اسکولا آئیے یک شر رول بوتا شر واننتا و سرپدی بوتا و شر اندازیہ سبق داتا و شر اندازیہ واننتا اور یک مرد میں اگر ملازم بوتا ہو یا کہ یک مرد میں شتا لیکچرر بوتا یا پروفیسر بوتا آ گوڑا یک شر اندازیہ بوتا آئیے انگریزی زبان آئیے تا سکلز بوتا چونکہ انگریزی یک کی زبان ہے آئیے کستے درسے مطلب اسے سبجیکٹس آئی وابستگی میں سلیبس میں بوکس میں سرجن چیز انگریزی تا آیا اور ایشی بابتا کستے تو انگریزی زہگر وانی نے زہگے تا کستے آئیے چونکہ کتابہ سمجھی آ ٹیکسٹا سمجھی آ شر ایک اسٹوڈنٹ بھی ہوتی وانے کے دورانہ آ دیما رو کستے یک شر اسٹیج سر بھی اور شر بہترین رول ہی پلے کم میں کستے منی جندے اور میں آدھے کا سنگت ہوا جا برکت بوتا یا وجہ زاہد بوتا یا ادھے میں شاگردی بوتا وجہ زاہد آسکانی بوتا مکران میں گپا جنگاؤں ادا کستے میں ماں ہمیں سمجھی کہ میں شر یک اندازیہ یک شر میں رول یہ پلے کرنے کے کوشش کتا خاص کر میں پنجگور سطح یہ سنگتا تربتا آ سنگتا گوادرہ ماں کوشش کتا کہ اسکول اسٹوڈنٹ کے میں حدہ احتگام میں حدہ مانا ہنچے اندازیہ 2 سال 2.5 سال واننتا وہ آیا یک شریں اسٹیجی سر بوتگا اور دیما شوتگا باقی ویشی کہ تو سسٹم ہے کہ گپا جانے سسٹم ویشی کہ شا برزا اے مطلب لیڈرانی کاریں اے سلیبس جوڑ کنگ اے کستنگ بکسانی ٹیکسٹ بکانی پرنٹ کنگ وہ ای دندہ ایشی کہ برزی سطح کارے او دا وہ ایشی کہ میں دسترس نبوتا ماوتی رولر جہلی سطح پلے کو تھا جان اچھا ایشما کے ظاہر صاحب
मतलब इंग्लिश लैंग्वेज सरा जोर देगा शुमा वानी नगाए इंग्लिश लैंग्वेज मर्ची के ज़माना का यूनिवर्सिटीज़ या कॉलेज या इधर के अदारहानी तो का आई अर्जिश ची मतलब ची हद तक लमी के मज़हक बलूचा इंग्लिशी नहीं मगर बिहार इंग्लिशी बेजान इंग्लिशी ज़ुबान अदर बेबरा भले ये एक शर्री सवाल है गोशे के कि अंग्रेज़ी ज़ुबान चूँकि मैं सर अच्छी वड़ा अगर आरक बुता या ब्रिटिश ज़माना हा चूम बुता मैं इदा किस्ते स्कूल आनी तहा मैं कॉलेजेस आनी तहा मैं टेक्स्ट बुक सज्जे अंग्रेज़ी आए चाहे तो साइंस वाने चाहे तो लॉ वाने चाहे तो हर चीज़ वाने तो इकनॉमिक्स वाने तो चे वाने ये दूसरी चीज़ टेक्स्ट बुक दुरा अंग्रेज़ी आए जब तक ती जाग अंग्रेज़ी सरफद मबी चाहे जाने कि मतलब फीमेली या फीमेली आई चीज़ अगर आर आई बैकग्राउंड जोड़ मबी शे स्कूल सतहा आ दे मारो आ ज़रूर नकले शिकार भी आ ज़रूर किस्ते देमा शोत नका और आइए किस्ते दे में रहेगे चांसेस कम बा अंग्रेज़ी हमा चीज़ें इंटरनेशनल चीज़ें दुनिया तक कोई जा गई है किस्ते तो अगर तो सजे वर्ल्ड बेचारे आइए रोल सक्के मज़ने और चूँकि आई रोल इंटरनेशनली मज़ने लिहाजा आई रोल इदा हम मंचो मज़ने और बुक्स ती दुरा अंग्रेज़ी आए तई एग्ज़ाम्स दुरा अंग्रेज़ी आए तई सज्जे मतलब तई दफ्तरी सा ऑफिशियल चीज़ दुरा अंग्रेज़ी आया तो एक गंडू अंग्रेज़ी जिंदा के सरपद मबी शे स्कूल है शे कॉलेज सरपद मबी आ एक शर्र ऑफिसरी हम जोड़ नबी आ एक शर्र किस्ते माँ हमें समझी एक शर्र प्रोफेसर और टीचरी जोड़ नबी आ एक शर्रे मतलब शे अगर वो कम्पिटेटिव एग्ज़ाम या डॉक्टरी भी या इंजीनियरी भी या लॉयरी भी या इकानमिस्ट भी आई अंग्रेज़ी स्किल्स शर्बा आई परफॉर्मेंस बेहतर भी आ स्कॉलरशिप आनी नेमगा से दौर कुत का आ डन्ना शुत का आ ये बलाहिं किस्ते अर्जिश थी अंग्रेज़ी ज़ुबान सकिट में अर्जिश थी वो हर तालिबी के अंग्रेज़ी ये ज़माना स्कूल ज़माने वानी ये लैंग्वेज कोर्स वानी में हद्दा आ रहा तो बेचा हनु दुरीन जागे किस्ते बाज़े ऑफिसर्स रास्ता में अद्दा वंता हो पता एग्ज़ाम दाता हो कामयाब बूतगों और आनी किस्ते परफॉर्मेंस आ कोहने मर्दमानी परफॉर्मेंस सब बाज बेहतर है आ वंत का टेक्स्ट वंत का आ रिसर्च को का आ साइंस से नेम का शुत का आ डिस्कवरी को का दूसरी चीज़ों को का बिशी बलाएं अर्जिश दे सर अच्छा सर कदी तो ये पेगर को तक के बिल्कुल एक सवाल जो के मनी से आदि को लिटरेचर है एक जोस्ती में एड करना कि मैं लिटरेचर माँ बलूची गिनती के नौसद पंजाब ज़माने का वगैरह तो रोचे मर्ची का मतलब आज़मा का अफसाना निविश्ता होगा शॉर्ट स्टोरीज़ नावल वगैरह निविश्ता होगा तई पे में मर्दों में कि हाँ सर इंग्लिशी ज़ुबान शर्रिया जान सरपदें ये टेक्निक बाज़ चीज़ें सरपदें कदी तो हम जो ख्याल को तक कि माँ बलूची लिटरेचर है या माँ मास्टर पीस हस्ता आहाना वक्त ट्रांसलेट बिकना अंग्रेज़ी तहा या के देखे मर्दों में कुमक बिकना कदी तरह ही हयालत का इस बार बिल्कुल मन हयालत तमनी ज़ुबान है बलूची और इसी के ज़ुबान अच्छी चीज़ें इंसान मज़ाने की भी बलूची के इस्ते बलूची बलाहें मनी वस्ता के इस्ते बलाहें ज़ुबान बलाहें चीज़ें हर किसी ख्वाहिश भी के मौती ज़ुबान देमा भी बरी बल्कि चूँकि मनी ताल्लुक़ बलूची ज़ुबान है वान गुजानगा ज़ुबान जिंदे लिखगा निविश्ता कम बुता नू इसी के ज़रूर मन ख्याल आता बाज़े मन लिटरेचर दिस्तगम बाज़े मर्दमा लिख के तगम बस का मुनीर बादीनी मज़ने नावली हस्ता दिगे हंचे मतलब मैं जानकारानी किताब हस्ता मना ये ख्वाहिश बाज़ बुता के मायशा किस्ते मांग अंचे एक चीज़ी बेकना कि इसी मतलब माँ रजांग बेकना इसे माँ ट्रांसलेट बेकना हमा नेमगा किस्ते बलूची चीज़ा माँ अंग्रेज़ी ज़ुबान के बरा आइए तहा साबजारे दूमी मर्द में वानी और आरा सरपदी भी गुमनी कल्चरा सरपदी भी गुमनी रस्मा सरपदी भी गुमनी ज़ुबाना सरपदी भी गुमनी इलाका ये ज़रूर मन ख्वाहिश बुता भले अनफॉर्चुनेटली अगर मना टाइम न रस्ता मोती इदारा गट बुतगो ये ख्वाहिश तनिंगी हासते ज़िंदगी शायद मैं मुस्तकबिल चीज़ें बेकना ट्रांसलेशन ही बेकना मादवा के नज़र साहब के पेड़ा तो मैं मतलब अगर तई पे में मर्दों में जानकारी मर्दों में ज़ुबान एक्सपर्टी मर्दों में अगर हाँ ट्रांसलेट भी कर यकीनन मैं ज़ुबान वास्ता मज़ने पायदगी भी गुड्डी जुस्त ज़ाहिर साहब चत्तो इशिंग के ज़ाहिर साहब के एक मज़नी 30 साल 25 साल ज़माने के क्या ये पेड़ा आगवाज़ें तक बाज़े नौके वरना हम आगे इंदगा कि हाँ प्राइवेट स्कूल पच कर हाँ तो इदारा पच कर हाँ भले अमा मर्दमानी वाह गस्ते आना अंग्रेज़ी बनता है देखिए ज़ुबान बनता है आगा आई पेड़ा आग लूटा एजुकेशन पेड़ा आग लूटा दर्स तदरी से पेड़ा आग लूटा एक सूबमंद एजुकेशनिस्ट ये वास्ते टीचर या एक उस्ताद ये वास्ता आई कुजाम चीज़ाना पीलो कनक लूटी के आ पेड़ा तई पे माँ सूब मत गई
پیچھے ایک انچی چیزیں نا یہ قومی کاری من سروس نہ کرتا میں یار روچی اپلیکیشن نہ داتا کہ میں سروس کنا میں کارا کنا گورنمنٹ ملازمت تی کنا تنخواہ گرا میں وہ اداری ہنچو مطلب مشکل بوتوں ہنچو بوتوں میں یہ نہ سوچتا تھا روچ مروچی میں نہ سوچتا کہ پرچم میں ایک افسری جوڑنا بوتوں میں کمپٹیٹیو ایگزام ایک اس کلیئر نہ کرتا میں ایک بیوروکریٹ جوڑنا بوتوں یا میں سے ملازمت اختیار نہ کو منہ تنینگے روچ مروچی یہ تنینگے خواہش ہنو نہ نہ بوتا منی دو ادارہ یک کی حبا ہے یک کی کستے پنجگور ہیں اور ماں ہمیں گوشیں کہ یہ ایک قومی کارے اور یہ ہنچی کارے کہ یہ صاحبزارے ہر کا تعلیم گپا جا تعلیم دیم روی ہے سب گپا جا یہ ہنچی چیزیں کہ ہر چیز واسطہ ہے سب قربانی ضروری ہے تو بعضیں چیزاں تو کستے آ طرح نامل مطلب آشائے ساں یا کہ ہنچی چیزاں گورنمنٹ ملازمہ آن بعضیں فنڈز رساں بعضیں زر رسی یہ ہنچی چیزیں قومی کارے تو وتی حوالیہ وتی پرائیویٹ طریقے کریں گوڑا اگر کس سے یہ پیڑا آئے گلوٹی کس سے پرائیویٹ سیکٹر آئے گلوٹی اسکولنگ کنگ لوٹی مرچہ ہوشی کہ ٹیکنالوجی دوریں بعضیں چیز ہستا ہنچو یک کے دور کا کمرشل کاروبار جوڑ کا اسکول مرچہ زیادہ تر میں ہمیں سمجھی کہ یہ کمرشلائزیشن ہے نمگا شوتا گا اور آئیے تا کوئی پلاننگ کوئی چیزیں آئینا نیستیں اور یہ چیزیں اگر کھانا لوٹا اسی واسطہ بنیادی چیز ہمیشہ کہ آئینی تہا ہمیں یکی وشی قومی جذبہ بھی دومی وشی کہ آئینی علم زان تہنچو بھی کہ آیا ادارے پچکا آئی وتی علم زان تہمینچو بھی کہ ہم اداریہ پدا اداریہ ایڈمنسٹر کرت پکن تو آئیے علم بورس بھی شا ٹیچراں گائیڈ کرت بکن یہ ضروری ہے یک مردمی کہ دیکھا کاری کن کہ اسکولی پچکا ہمارا کاروباری سمجھی آئی اسکول وشی کہ علم نہ دا آو کاروبار کن ذر آوشی ہر مطلب شی من ذر برسی یہ قومی کارے ایشرا گوئے وڑین چیزا کا مطلب واسطہ نہیں من 12 سال اسکول چلائیں تھا من ہنو مطلب لینگویج انسٹیٹیوٹس دو چلائیں گا یہ ہنچی چیزیں یہ بڑے بڑے ہنچو ڈون بھی جہلا کے بڑے برزا کے طالبانی کستے معاملات ہیں اشتہ مطلب ایسے کہ اولی وہ ایسے کہ آئی علم آرہ ڈگری گوم بھی آئی ایکسپرٹ بھی ہنچو مرو کورکائی آئی اوڑے ادارہ پچما کا نقصان دا کمرشلائزیشن نے مگر رو آرہ پلاننگ نبی آرہ سلیبس ترتیب کرنے گا نازاں آ ٹیچر گائیڈ کرنے گا نازاں مینجمنٹ سرپد نے نازاں رو جاگے کرائے ضروری اسکولی پچ کر یہ منی سمجھانی ہے یہ اوڑے مردم میں تہا باز ہیں گو کی ایک شرن کار ہے سب کھانا گائیں بلے ایسے کہ آئی تہا آئی ایکسپرٹیز نباں گونڈو اداریہ کائیں داخل باں 200 300 500 ہزاراں آئینہ آپ بہتری اندازے گائیڈ کرتنا کہاں چونکہ ڈنی ملکہ میں رشیا بوتگو میں اودا انسٹیٹیوٹ بوتگو میں واننتا میں دیستا امریکہ میں جندہ وانتا اودا ادارہ یہ وڑا نیا اودا ادارہ ہنچو پدیم ہر کا کور کئی پچ کرتنا کہاں سرکار ایک طریقہ کاری بھی آئی ایک سٹینڈرڈ بھی آئی ایک استے کوالیفیکیشن مردوں میں چیک کنک بھی یہ ملکہ ایوڑے چیز نہیں منی خواہش ہمیشہ کہ ایوڑے مردوں سے پراستا بوگزاں آپ کوالیفائی بوتوں گوڑا ادارہ پچ پکنا ہنچو کور کئی کس چوشیں ادارہ پچ مکوں اور تعلیم دیمانہ با نقصان ہے دا انصر ظاہر حسین صاحب ماتے منتا گریں کہ تو تی گرام بہائیں وحدات سے مارا وحدات وہ میں گمام دیوان بتے سلامت بات مہربانی شکریہ ہسٹری میکر بلوچی